ارشاد۔ مالک اللہ، اچھا میں نوکر ہاں بابا، لکھ دفعہ پڑھاں۔ 2 محرم دی ڈھلدی دیگر ہئی۔ عزادارو، جݙاں دھرتی کربلا تے حسین بادشاہ دے گھوڑے دے سنباں لڳن، حر آ کے شبیر دے گھوڑے دی واڳ چ ہتھ پایا ہے۔ اچا رنا اکبر دا بابا تے رو کے فرمایا ہے، میݙا روک نہیں دا، متاں سݨ گھنے غازی، تے میکوں کیوں مجبور کریندا ہے، کوئی جرم تاں ݙس۔ اوئے اللہ راسی دا کیوں ول ول کے جھڑکیندا ہے۔ بابا ڳل تاں ایہا رویندی ہے، ایویں تاں کہیں شہر دا رعایا نہیں آہدا، جیویں زمانے دا امام روندے کھڑا ہے، اپݨے نوکر دے پاسے ݙیکھ کے آہدے کھڑے نا، او جیندا کلمہ پڑھدا ہے، اوندی دھی دا پترا تے پیا وا تعظیم کریندا ہے، شریف دا پتر ہے۔ ہایا ہٹ ونڄ حرا، میری تھکی ہوئی بھیݨ روئے۔ سیدہ راضی ہو۔ بابا 28 رجب ہئی، جݙاں وطن توں روندیاں ٹریاں دھیاں علی دیاں۔ عزادار سوہݨا رو پئین۔ میرا دل بݨ ڳئے جو آندے ہوئے آنسو میں نہ روکاں۔ میں کہ 28 رجب ہئی، جݙاں وطن توں روندیاں ٹریاں دھیاں علی دیاں۔ بابا 2 محرم دی ڈھلدی دیگر ہئی۔ میں پہلے وی آکھیا جو دھرتی کربلا تے علی دیاں دھیاں دے محمل آ پہنچن۔ جیندے ڄمݨ دیاں دعائیں منگیاں ہس۔ بابا بزرگ پڑھدے ہن جو جیندے ڄمݨ دیاں دعائیں منگیاں ہس، اسے حر آ کے شبیر دے گھوڑے دی واڳ اچ ہتھ پایا ہے۔ نواب کربلا اچے رنن تے رو کے فرمایا نے، حر میݙے گھوڑے دی واڳ چھوڑ ݙے، جنگل اچ میریاں بھیݨاں ݙر ڳئیاں۔ بھلا انہیں عزادار، سیدہ راضی ہو۔ حر میݙے گھوڑے دی واڳ چھوڑ ݙے، جنگل اچ میریاں بھیݨاں ݙر ڳئیاں۔ 2 محرم نوں سئیں پایس گھوڑے دی واڳ اچ ہتھ۔ 7 محرم کوں مظلوم کربلا دے ٻالاں دا پاݨی بند کر کے اے حر مݨ دریا دے اتے ٹردا ودے، اپݨے ݙوہیں ہتھ اپݨے سر دے اتے رکھ کے اپݨے آپ نوں آہدا ودے، حرا کیا کیتوئی؟ بزرگ پڑھدے ہن، اپݨے آپ کوں آہدا ودے، کیوں اندوئی؟ نہ توں غریب دے گھوڑے دی واڳ اچ ہتھ پاویں ہا، نہ علی دیاں دھیاں جنگلاں دے وچ شیراں دیاں گونجاں سݨن ہا۔ اے تساں سارے عزادار ڄاݨدے ہو، جݙاں کوئی بندہ پریشان ہووے، جݙاں کوئی بندہ سئیں اداس ہووے نا، اونکوں پیاس زیادہ لڳدی ہے۔ پیاس جو لڳی ہے، مݨ دریا تے ٻہہ ڳئی ہے۔ دریا دے وچوں ہک ٻک پاݨی دا بھر کے ایویں منہ دے قریب گھن آیا ہے۔ اگر اس جملے دے اتے کہیں عزادار ہے نہیں کیتی، بھائی جان ݙکھ لڳسی۔ سئیں اڄاں پیتا کوئی نہ اس، یا دریا دیاں لہراں دے وچوں ہک بی بی the ٻݙی ہوئی کوک آئی ہے۔ رو کے آہدی، حر، دریا دے سر تے ٹھنڈا پاݨی جو پینے، دریاواں دا پاݨی کیا تیری ماں دی جاگیر ہے؟ سیدہ راضی ہو، بھلا انہیں جیڑھے ویݨ کر کے روندے۔ شاباش میرا چن، دریا دا ٹھنڈا پاݨی جو پینے، دریاواں دا پاݨی کیا تیݙی ماں دی جاگیر ہے؟ اسے دریا دے کنارے تے ساقی کوثر دیاں دھیاں تسیاں ٻیٹھیاں۔ بابا وت میری سئیݨ نے فرمایا کہ حر، میرا حسین بڑا کریم ہے، ونڄ میݙے حسین کول معافی منگ گھن۔ جتنے علماں والے دے مرید ٻیٹھے ہو، تہاکوں ہے دی دعوت پیا ݙینا۔ جݙاں میݙی سئیݨ نے فرمایا جو حر، میرا حسین بڑا کریم ہے، ونڄ میݙے حسین کول معافی منگ گھن۔ چاچا اس ویلے دریا دیاں لہراں دے وچوں رسول خدا دی دھی دے نال مخاطب ہو کے آہدے، محمد دی دھی، میں تیݙے حسین کول معافی منگݨ لڳا تاں ونڄاں ہا، لیکن جئیں ویلے دا میں شبیر دے گھوڑے دی واڳ اچ ہتھ پایا ہے تے علماں والے عباس ݙٹھین میݙے آلے پاسے جلالیاں آلیاں نگاہیں، اسے ویلے دا مینوں عباس توں بڑا ݙر لڳدا۔ سیدہ راضی ہونے، سیدہ راضی ہونے، جوانی امان۔ اس غم دے سوا شالا اپݨے کہیں غم وچ حائل نہ کر۔ اس ویلے دا میکوں تیݙے عباس توں بڑا ݙر لڳدا ہے۔ عزادارو، میری سائݨ نے فرمایا، حر میرا حسین ہی کریم ہے، میرا عباس ہی لجپال ہے۔ ختم ہو ڳئی میرے حصے دی نوکری۔ آخری ڳل تے ویݨ پیا کرینداں، منبر اپݨے واجب الاحترام دے حوالے کراں۔ اے حالت ہے 7 9 مݨ دریا تے۔ بابا، 9 محرم دی دیگر ہے، حر دی 4 سالاں دی دھی ہے۔ علی دیاں دھیاں دے خیام دا چکر لا کے اپݨے خیمے دے وچ آئی ٻیٹھی ہے۔ سائیں ہک سامان دی ڳنڈھ کھولی ٻیٹھی ہے تے آہدی ٻیٹھی، اماں، اماں، جیڑھا اے برقع ہے، اے میکوں وݙی پھپھی ݙتا ہے۔ اماں، جیڑھی اے چادر ہے، اے میکوں خالی جھولی آلی سیݨ ݙتی ہے۔ تہاݙی ہائے جو نہیں نکلی۔ بابا، کیݙے ترلے کریندیاں رہیاں علی دیاں دھیاں بھرا بچاوݨ واسطے۔ رو کے آکھس، اماں، جیڑھے اے در ہن، اے میکوں مامے مسلم دیاں دھیاں ݙتن۔ ماں آکھے، میݙی دھی، اول تاں توں ونڄیں نہ، جو تیݙا بابا یزیدی فوج دا جرنیل، جے ڳئی آویں، تیݙا ونڄݨ تاں میں لکا گھناں ہا۔ اے بتول دیاں دھیاں دے ݙتے ہوئے قیمتی تحفے تحائف میں کن چھپاواں؟ آہدی، اماں پریشان نہ ہو، اڄ جݙاں بابا خیمے آسی نا، بابے دے نال ڳل میں خود کریساں۔ چاچا سامان دی ڳنڈھ بݨا کے اپݨے خیمے دے کون اچ رکھیس۔ وت اپݨے خیمے دے وچ ہک چھوٹا جیہاں سوراخ بݨا کے دید لائی ٻیٹھی ہے کالیاں قناتاں آلے پاسے۔ جتنے چھوٹی اولاد آلے ٻیٹھے ہو، تساں ہائے کر چھوڑے۔ روندی وی ٻیٹھی ہے تے رو رو کے لفظ ہکو آہدی ٻیٹھی ہے، جے مل پیا میں ضرور پہنچیساں۔ بھلا نے جوانی ماݨو، کیونکہ معصومہ نال سائیں وعدہ کرائیے نا کہ جے مل پیا تیرے اصغر نوں پاݨی ضرور پلیساں۔ ایہا ڳل پئی کریندی ہے یا جناب حر خیمے دے وچ داخل ہوئے۔ دھی دو ݙیکھ کے آہدن، میری دھی، توں کیندے نال ڳلاں ٻیٹھی کریندی؟ آہدی، بابا، میں تاں کہیں نال نہیں ٻیٹھی کریندی۔ چاچا حر آہدے، میں باپ ہو کے حکم ݙینا، میں تیریاں ڳالھیں سݨین۔ آہدی، بابا، جے ݙساواں، میکوں آکھسو تاں کجھ نہیں؟ سائیں حر آہدے، میکوں مدینے آلے محمد دی قسم ہے، میں کجھ نہ آکھساں۔ بابا، محمد دا نام آیا ہے، ایویں پیو دو ݙیکھ کے آہدی، بابا، توں محمد نوں ڄاݨدا ہے؟ حر آہدے، میری دھی، میں تاں کلمہ ہی اسے محمد دا پڑھدا۔ آہدی ہے، بابا، سمجھ نہیں آندی، اللہ ڄاݨے کیہو جئے مسلمان ہو، کلمہ پڑھ کے غریباں نوں پئے لٹیندے ہو۔ سیدہ راضی ہو، بولو، تساں ہک ہائے دی منزل بلند کرو تے میں ویݨ کراں۔ آکھیس، بابا، سمجھ نہیں آندی، کیہو جئے مسلمان ہو، کلمہ محمد دا پڑھدے ہو، اسے محمد دیاں دھیاں کوں جنگلاں چ پئے رلیندے ہو۔ رو کے آکھیس، بابا، اڄ دیگر ویلے اعلان ہویا ہے جو ہر جرنیل دی بیوی بیٹی مݨ دریا تے آوے، دریا دا ٹھنڈا پاݨی پیوے، دریا دے کنارے تے چہل قدمی کرے۔ علی دیاں دھیاں چپ کر کے ݙیہدیاں رہ ونڄن۔ آکھیس، بابا، بابا، میکوں اماں آکھے جو میکوں عالیہ سیݨ دے ویݨ نہیں ونڄݨ ݙیندے۔ بابا، دل تاں میݙی نہیں کریندا، لیکن میں اماں دی آکھی من کے ٹر پئی ہاں۔ بابا، میکوں تہاݙی قسم ہے، میں پاݨی نہیں پیتا۔ بابا، میں مݨ دریا تے کھڑ کے دریا نوں گلے ݙیندی رہی ہاں، آہدی رہی ہاں، توں ٹھاٹھاں مار کے وہندا پئیں، تیرے کنارے تے بتول دیاں دھیاں تسیاں ٻیٹھی۔ سیدہ راضی ہونے، بھلا نے جیڑھے ماتم پئے کریندے ہو۔ بابا، میں مݨ دریا تے کھڑ کے دریا نوں گلے ݙیندی رہی ہاں۔ توں ٹھاٹھاں مار کے وہندا پئیں، تیرے کنارے تے ساقیٔ کوثر دیاں دھیاں تسیاں ٻیٹھین۔ آکھیس، بابا، بابا، وت میں ٹر پئی ہاں، میݙا گزر اس خیمے دے نالوں ہویا ہے جتھاں 4 سالاں دی ٻچی کھڑی ہے۔ سیدہ راضی ہونے، جتنے چھوٹی اولاد والے ٻیٹھے ہو، تہاݙے اتے واجب ہے اس جملے تے ہائے کرنا۔ بابا، اس ٻچی دائی کول پچھے جو دائی اماں، اے کون پئی ویندی ہے؟ بابا، دائی ݙسے جو حر دی دھی پئی ویندی ہے۔ بابا، تہاݙا نام آوݨا ہا، کئی ہتھ انہاں کالیاں قناتاں توں بلند ہو ڳئے۔ کہیں آکھے چاچے دی دھی ول آ، کہیں آکھے مامے دی دھی ول آ۔ کہیں بی بی آکھے حر بھرا دی دھی۔ ہک لحظہ لڳیا۔ آہدی اے بابا، تہاݙا نام آوݨا ہئی، میں خیام وچ داخل ہوئی ہاں، ساریاں بیبیاں میݙے استقبال واسطے کھڑیاں ہو ڳئیاں۔ بابا، ٻئیاں بیبیاں تاں اپݨے سہارے تے کھڑیاں ہوئین، لیکن ہک سفید والاں آلی بی بی I ہے، جئیں اٹھݨ دی کوشش کیتی ہے، لیکن اٹھی نہیں سڳی ہے۔ سڄے کھٻے ݙیکھ کے آہدی ہے، دائیاں، میکوں سہارا ݙیو، میݙے بھرا دی دھی آ ڳئی ہے۔ سیدہ راضی ہونے۔ بھلا ہݨ جیڑھے سر دا ماتم پئے کریندے ہو، وت آکھیس بابا اے ݙسا، ساکوں کربلا آئے ہوئے کتنے ݙینہہ ہو ڳئے؟ چاچا حر آہدے میری دھی ساکوں 7 ݙینہہ ہو ڳئے۔ آہدی ہے بابا جے 7 ݙینہہ ہو ڳئے تاں وت دھی ناراض ہے۔ حر آہدے کیوں میری دھی؟ آہدی ہے بابا 7 ݙینہہ ہو ڳئے، لیکن تیں ݙسا نہیں ہے، انہاں سامݨے آلیاں کالیاں قناتاں تیݙیاں بھیݨاں رہندین۔ حر آہدے او میݙیاں بھیݨیں نہیں، او سیݨیں، اے انہاں دی لجپالی ہے جو نوکر نوں بھرا۔ جی بسم اللہ، جی بسم اللہ، میں نوکر ہاں۔ اے تاں کربلا جیسی روحانیت بݨ ڳئی ہے۔ حر آہدے میری دھی ول کے ہویا؟ آہدی ہے بابا، اس عزت والی بی بی آکھے جلدی کرو، کرسی گھن آؤ، میݙے بھرا دی دھی نوں زیادہ دیر کھڑاؤ نہیں۔ بابا دائیاں کرسی گھن آئین۔ جݙاں کرسی آئی ہے، میکوں آکھیس آ توں کرسی تے ٻہہ، میں مٹی تے ٻہندی ہاں۔ میں آکھے نہ سیݨ، توں کائنات دے امام دی بھیݨ ہے، میں ہک نوکر دی دھی ہاں، تساں کرسی تے ٻہو، میں مٹی تے ٻہندی ہاں۔ آہدی ہے بابا، جݙاں میں اے ڳل کیتی ہے، او عزت والی بی بی آپ کرسی تے ٻہہ ڳئی ہے، میکوں اپݨی جھولی اچ ٻلہایا ہے۔ اتنا پیار کیتا ہے، اتنا سکی ماء کݙاں نہیں کیتا۔ آہدی ہے بابا، کہیں ویلے سڄوں منہ چمدی آئی، کہیں ویلے کھٻوں منہ چمدی آئی، منہ چم کے آہدی ہے میری دھی، جݙݨ تیݙا بابا خیمے آندا ہے، ڳلاں کیہو جیہاں کریندا ہے؟ میں آکھے سیݨ، ایہے جنگ دیاں ڳلاں، ایہے قتل دیاں ڳلاں۔ میݙا منہ چم کے آہدی آئی، اے ݙسا اوندیاں ڳلاں توں کے لڳدا ہے میݙا حسین بچ پوسی؟ میں آکھے منگ دعا، بھرا نہیں بچدا۔ کوئی تاں آیا ہوسی حسین نوں رووݨ۔ سیدہ راضی ہونے۔ میں آکھے منگ دعا، بھرا نہیں بچدا۔ حر آہدے میری دھی ول کے ہویا؟ آہدی ہے بابا، اس عزت والی بی بی سروں چادر لہائی ہے، زمین تے وچھائی ہے، ہک ہک نگاہ سارے پردے داراں نوں کیتی ہے۔ بابا ساریاں بیبیاں اٹھیندیاں ڳئین، اپݨے اپݨے خیمے دے وچ داخل ہوندیاں ڳئین۔ آہدی ہے بابا، جݙاں پردہ دار ڳئے آئن تاں ہتھ خالی آئن۔ او جݙاں واپس ولین، کوئی برقع چائی ودی آئی، کوئی چادر چائی ودی آئی۔ آہدی ہے بابا، مر ونڄاں، ہک منظر میں نہ ݙیکھا ہا۔ حر آہدے میری دھی کیڑھا منظر؟ آہدی ہے بابا، میں ݙٹھا ہے، دو چھوٹیاں چھوٹیاں بچیاں ہن، جنہاں اپݨے ہتھاں دے اتے تھوڑی جئی چیز رکھی ہوئی آئی۔ بابا میݙو ݙیہدیاں ہن، وت آسمان دو ݙیہدیاں ہن، اچا ویݨ کر کے آہدیاں ہن، ہائے غریبی۔ میں آکھے غربت دے ویݨ کیوں کریندیاں ہو؟ میکوں آہدیاں ہن، اساں مسلم دیاں دھیاں ہیں، او ساݙا بابا کوفے مارا ڳئے، اڄ ساݙے بھرا ہوون تیݙے آوݨ دے مول پئے ونڄن۔ جی بسم اللہ، ہتھ نہ ٻدھ، میں جو نوکر ہاں، میں جو نوکر ہاں۔ میکوں آہدیاں ہن، اڄ ساݙا بابا ہووے ہا، اڄ ساݙے بھرا ہوون ہا، تیݙے آوݨ دے مول پئے ونڄن ہا۔ حر آہدے میری دھی ول کے ہویا؟ آہدی ہے بابا، دئی سامان دی ڳنڈھ چائی ہے، میں نال ٹر پئی ہاں۔ میݙا گزر اس خیمے دے نالوں ہویا ہے، جتھاں اوہا بچی کھڑی ہئی، جیں پہلے پہلے سݙا ہئی۔ بابا، میں گزردی پئی ہامی، اس بچی آ کے میݙے دامن اچ وڳڑا ہے، رو کے آکھیس چاچے دی دھی، جݙاں گزرے ویندے ہاوے، تہاکوں کئیں سݙا؟ میں آکھیا جو سیݨ تساں سݙا۔ وت رو کے آکھیس میں سݙا جو ہا، میری مجبوری تاں نہیں پچھی۔ میں آکھیا ݙس مجبوری آ۔ آہدی ہے بابا، میکوں نال چا لایا، ہک خیمے دے وچ گھن ڳئی ہے۔ حر آہدے میری دھی اس خیمے دے وچ کیا ہئی؟ آہدی ہے بابا، اوندے وچ ہک پنگھوڑا اݙا ہویا۔ جتنے چھوٹی اولاد والے ٻیٹھے ہو، تہاکوں ماتم دی دعوت پیا ݙینداں۔ آہدی ہے بابا، او پنگھوڑے دے وچ ہک 6 مہیناں دا لال ستا ہویا۔ اوندے چہرے توں رومال ہٹایا ہے، ہتھ مار کے آہدی ہے، اصغر منگ پاݨی، او دریاواں دے مالک دی دھی آ ڳئی۔ جی بسم اللہ، جی بسم اللہ، میں نوکر ہاں۔ آکھس اصغر منگ پاݨی، دریاواں دے مالک دی دھی آ ڳئی ہے۔ آہدی ہے بابا، اس بچے دے لب متحرک ہوئن، لیکن پیاس دی وجہ توں ٻول نہیں سڳا۔ میں سمجھ ڳئی ہاں جو اے صغیر پاݨی منگدا ہے۔ آہدی ہے بابا، میں وعدہ کر آئی ہاں، جے مل پیا تاں میں ضرور پچھساں۔ ہݨ آہدے میری دھی ول کے ہویا؟ آہدی ہے بابا، اس بچی میکوں نال لایا ہے، اتھاں گھن آئی ہے جتھاں ہک علماں آلا جوان ٻیٹھا۔ آہدی ہے بابا، میکوں تاں انج لڳدا او جوان انہاں دی فوج دا تھکا ہویا جرنیل ہا۔ اوکوں آکھس چاچا، میرے چاچے دی دھی نوں خیمے چھوڑ آ۔ بابا، او جوان میکوں گھوڑے تے سوار کیتا ہے، آپ نال پیدل چلدا آیا ہے۔ سارے راہ دا آیا ہے، اگر بابا کوئی ڳالھ آکھی، مینوں عباس سݙیندن۔ چاچا، اے ڳلاں پئی ہوندیاں ہن یا جناب حر نے امتحاناً دھی تے تماچا الارا ہے؟ جھڑک ݙے کے آہدے کیوں ڳئی ہاویں میرے دشمناں دے گھر؟ آہدی ہے بابا، سوچ تے مار، او میں کوئی بے وارث ہاں۔ ہݨ آہدا ہے ساݙا بھڑوا سݨو، کالیاں قناتاں دو منہ چا کیتا ہے، ہکل مار کے آہدی ہے چاچا عباس جلدی آ، او دھی تماچا